بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. مرحبا بكم في قناة مات انتر. قناة ديال الرياضيات بالنسبة للسلك الثانوي الإعدادي. أولا رمضان مبارك كريم للجميع. كما كتلاحظوا في هذه الحصة هذه غادي نحاولوا نهضروا على السيستم لينير، النظامات الخطية العربية. غادي نتعرفوا على بعض المصطلحات والمفاهيم اللي متعلقة بهذا نوفيل نوسيون بالنسبة لكم النظامات الخطية، لأنه مصطلح جديد بالنسبة لكم ودرس جديد كذلك. شنو غادي نشوفوا في هذا الدرس ديال النظمات الخطيه؟ غادي نشوفوا اولا كما قلت بعض المفاهيم والمصطلحات. غادي نتعرفوا على ما معنى نظمات خطيه. غادي نشوفوا طرق ديال حل هذه النظمات. حل النظمات الخطيه كاين عندكم ثلاثه بالنسبه للثانوي الاعدادي. كاين طريقه التعويض لا ميثود دو سبستيتيسيون. كاين الطريقه اللي كتسمى طريقه التاليف الخطيه لا ميثود دو لا كومبينيزون لينير. وكاين الطريقه المبيانيه اللي هي لا ميثود غرافيك. من بعد غادي نختموا هذه الفقره هذه بالتطبيق ديال هاد النظمات الخطيه. فين كنحتاجوهم في حل المسائل من الحياه اليوميه ديالنا. ريزودر دي بروبليم دو لا في كورونت، يعني بعض المسائل اللي كنتصادفوا معها في الحياه اليوميه ديالنا. غادي نحتاجوا اننا غادي نوظفوا فيها في هذا المفهوم هذا اللي هو مفهوم النظمه. غادي نمشيو مرحله بمرحله. قبل ما غادي ندخلوا لهذا المصطلح الجديد اللي هو النظمات الخطيه، غادي نحاول ندير واحد التذكير بعجاله حول المعادلات من الدرجه الاولى بمجهولين. شنو شفنا في الدرس ديال معادلة مستقيم أن لكل مستقيم معادلة مرتبطة به. هذه المعادلة تسمى معادلة ديكارتية. غادي نحاول أنني نرسم لكم واحد مستقيم مثلا. هذا غادي نسميوه مستقيم مثلا دي. قلنا أن مجموعة النقط التي تنتمي إلى المستقيم دي تحقق واحد المعادلة، وهذيك المعادلة اللي سميناها معادلة ديكارتية قلنا أنها تكتب على شكل AX زائد BY. عفوا، كل مستقيم عنده واحد المعادلة اللي هي معادلة كتسمى ديكارتية AX زائد BY زائد C تساوي صفر. شكون هما هاد الأعداد A و B و C؟ هما أعداد حقيقية كتكون معلومة. قلنا إلا خدينا واحد النقطة A مثلا عندها إحداثيات ديالها بطبيعة الحال XA YA، واحد النقطة أخرى B إحداثيات ديالها XB YB، خدينا واحد النقطة أخرى M الإحداثيات ديالها XY. باستعمال العلاقات اللي شفنا في الدرس، العلاقة ديال استقامية النقط، ممكن أننا نحصلوا على واحد التعبير في الأخير كيتكتب لهذا الشكل A في X زائد B في Y زائد C تساوي صفر، بحيث أن هاد A و B و C ما هي إلا أعداد حقيقية بطبيعة الحال عندها علاقة فقط ب A و B، يعني عندها علاقة بالإحداثيات ديال النقطتين A و B. وهاد X Y بطبيعة الحال هما الإحداثيات ديال النقطة M. إلا كانت النقط A و B و M نقط مستقيمية، ممكن أننا نحصل على واحد المعادلة من هذا النوع كتسمى معادلة ديكارتية للمستقيم D. فهي معادلة طبيعة الحال تجمع بين الإحداثيات ديال النقط التي تنتمي إلى المستقيم D. إلا خدينا واحد المستقيم آخر، نقدروا نرسموا واحد المستقيم آخر مثلا دلتا بحال هكذا، نقدروا نسميوه دلتا. حتى هو غتكون عنده واحد المعادلة ديكارتية ديالو، مثلا غتكتب على شكل A بريم X بلس B بريم Y بلس C بريم إيكال زيرو. هذا غادي تكون عنده معادلة ديكارتية ديالو، وهذا كذلك غتكون عنده معادلة ديكارتية ديالو. من بين الأمور التي يمكن الاهتمام بها، يعني ممكن أننا نهتم بها، شنو هي؟ on peut s'intéresser par exemple à l'intersection des deux droites. غادي نشوفوا ou bien on va discuter quelles sont les positions relatives des deux droites, la droite D et la droite delta. باش نكونوا أكثر وضوح، ملي كنرسم واحد المستقيم دي وواحد المستقيم دلتا، قلنا حنا في الهندسة التحليلية بلي أن كل مستقيم مرتبط بمعادلة. هندسيا نقدروا نرسموا المستقيم دي والمستقيم دلتا يقدروا يكونوا متوازيان. نقدر نعاود نرسم غير هنا ماشي مشكل. نقدر نرسم المستقيمان بشكل متوازي. غادي نقولوا بلي أن المستقيم دي مستقيم دلتا هما مستقيمان متوازيان قطعا، ولا كنقولوا كذلك انهما مستقيمان منفصلان. في هذه الحالة غادي تكون نقطة التقاطع ديالهم بطبيعة الحال نقاط التقاطع ما كاينينش، كتكون نقولوا المجموعة الفارغة. ان المستقيم دي والمستقيم دلتا ما عندهمش شي نقطة مشتركة إذا كان المستقيمان متوازيان. كاين الحالة الثانية إلا كانوا مستقيمان منطبقان، إلا كان أحدهما ينطبق مع الآخر. مثلا هذا المستقيم دي
غادي نرسم مثلا مستقيم دلتا غادي يكون منطبق معه، مستقيم دلتا ينطبق مع المستقيم دي. في هذه الحالة غادي تكون المستقيم دي ولا غادي يكون المستقيم دي والمستقيم دلتا كيتقاطعوا في مجموعة غير محدودة من النقاط. إذن غادي نقولوا بلي أن دي ودلتا عندهم عدد غير محدود من النقاط المشتركة. هذا كنعبروا عليه أن المستقيم دي والمستقيم دلتا غادي يكونوا منطبقين. كاينة الحالة الثالثة والأخيرة هي أن المستقيم دي والمستقيم دلتا يكونوا متقاطعان في نقطة واحدة. دونك كاين ثلاثة ديال الحالات كيف ما كتعرفوا المستوى. نقدروا نرسموا المستقيمان متوازيان، ولا أنهما منطبقان، ولا قلنا غادي نرسموهم متقاطعان في نقطة. دونك عفوا هنا كاينة دلتا، مستقيم دلتا هذه هي غتكون نقطة التقاطع، مثلا غادي نسميوها نقطة أ، لو بوين دانترسيكسيون دو لا droite دي إلى droite دلتا. دونك حنا اللي غادي يهمنا ما غاديش نتعاملوا مع الإنشاء الهندسي ديال المستقيم، دونك غادي نتعاملوا مع المعادلات الديكارتية ديالو. غادي نتعاملوا مع المعادلة الديكارتية ديال المستقيم دي ومع المعادلة الديكارتية ديال المستقيم دلتا. دونك مثلا غادي نقولوا بلي أن المستقيم دي كتكون عنده معادلة ديكارتية ديالو كتكتب على شكل أكس زائد بي زائد سي تساوي صفر. وعندنا المستقيم الآخر غادي يكون مستقيم مثلا دلتا تكون المعادلة ديالو على شكل أ بخيم إكس بلس بي بخيم إيكغيك بلس سي بخيم إيكال زيرو. دونك هنا عندنا جوج ديال لي دغوات، لا دغوات دي إلى دغوات دلتا سون ديفيني غراس aux équations cartésiennes. دونك هنا عندي المعادلة الديكارتية ديال المستقيم الأول هي هذه، المعادلة الديكارتية ديال المستقيم الثاني هي هذه. دونك قلنا عوض ما غادي نرسمو، دونك عوض ما غادي نقومو بإنشاء المستقيم دي والمستقيم دلتا وغادي نشوفو هل المستقيم دي ودلتا متوازيان قطعا ولا منطبقان ولا متقاطعان في نقطة، غادي نستعملو فقط المعادلات الديكارتية، المعادلة الديكارتية ديال المستقيم الأول والمعادلة الديكارتية ديال المستقيم الثاني. دونك ماذا سنفعل؟ سنأخذ ولا سنعتبر أن هناك واحد النقطة تنتمي إلى المستقيم دي وتنتمي إلى المستقيم دلتا. دونك غادي نعتبروا مثلا il existe par exemple un point, je sais pas, un point A dont les coordonnées sont bien sûr par exemple alpha bêta, donc l'offsol ou l'ortho, qui appartiennent, donc ce point qui appartient à la fois, il appartient à la droite D et il appartient, et le point A appartient à la droite delta. Donc si le point A appartient à la droite D et à la droite delta, alors les coordonnées du point A vérifient à la fois l'équation de la droite D et l'équation de la droite delta. Donc نعاود، دونك غادي نفترضوا قلنا بلي ان عندنا واحد النقطة اللي كتنتمي للمستقيم دي والمستقيم دلتا، دونك غادي نفترضوا ان المستقيمان متقاطعان. دونك هنا إلا افترضنا بلي أن النقطة تنتمي إلى المستقيم دي والمستقيم دلتا، دونك متقاطعان يعني أن النقطة مشتركة بينهما. هذاك يعني أن النقطة أ تنتمي إلى المستقيم دي وأن أ تنتمي كذلك إلى المستقيم دلتا. دونك إلا كانت واحد النقطة تنتمي إلى المستقيم دي فإن الإحداثيات ديالها تحقق المعادلة. دونك يعني ماذا سنكتب أن أ في ألفا، دونك غادي نعوضو هاد إكس هادي بألفا زائد بي في بيتا، دونك غادي نعوضو هاد إيكغيك ببيتا زائد سي تساوي صفر. هذه من جهة، ومن جهة أخرى بما أن أ تنتمي إلى دلتا كذلك، بما أنها تنتمي إلى دلتا غادي تكون حققنا المعادلة الثانية. غادي نقولوا بلي أن أ فتحة في ألفا، غادي نعوضو إكس هنا، هاد إكس هذا نعوضوه بألفا زائد بي بريم في بيتا زائد سي بريم تساوي صفر. دونك هنا عندنا غادي نصبحو غادي نحصلو على جوج ديال المتساويتين. المتساوية الأولى هي أ في ألفا زائد بي في بيتا زائد سي تساوي صفر، حصلنا عليها انطلاقا من تعويض ألفا وبيتا في المعادلة ديال المستقيم دي. والمعادلة المتساوية الثانية هي أ بريم ألفا بلس بي بريم فوا بيتا بلس سي بريم إيكال زيرو. دونك هذه حصلنا عليها عن طريق تعويض الإحداثيات ديال النقطة أ في المعادلة الديكارتية ديال المستقيم دلتا. دونك هنا غادي نحاولوا أن في الأخير نبحثوا كيف سنقوم بإيجاد ألفا وبيتا، يعني القيم العددية كم تساوي ألفا وكم تساوي بيتا. هذه كانت خلاصة. دونك حاولنا أننا ندوزو المعادلات الديكارتية إلى غادي نحاولوا أننا الآن نعرفوا ما معنى النظم. دونك يكفي أننا نجمع بين المعادلتين، المعادلة الأولى والمعادلة الثانية، ونقول إن هناك نظمة معادلتين من الدرجة الأولى بمجهولين اللي هما إكس و إيكغيك. دونك حنا على ماذا سنبحث عن ألفا وبيتا، يعني هذا كيعني بحال اللي غادي نبحثوا على إكس و إيكغيك. شكون هما الأزواج إكس إيكغيك التي
تحقق المعادلة الأولى وتحقق المعادلة الثانية في نفس الوقت. دونك هنا غادي نبداو بواحد لاكتيفيتي. دونك غادي نشوف واحد لاكتيفيتي نشاط رقم 1. دونك هنا اكتيفيتي راه اكسون ايغو ماشي غراف، اكسون ايغو une faute de frappe. Donc نقراو l'activité الأولى. Donc au IIIe siècle, le mathématicien grec Diophonte proposait la devinette suivante. Partagez 100 en deux nombres dont la différence est 40. Sauriez-vous la résoudre? Donc غادي نجاوبوا لهذا النشاط هذا. Donc partager 100 en deux nombres. Donc on a partagé. Donc il faut le souligner. Donc partager c'est quoi partager? Donc faire un partage. De quel nombre? Du nombre 100. Partager 100. Donc on va partager le nombre 100 en deux nombres. Donc ils n'ont pas bien défini est-ce que les nombres sont entiers ou bien sont des nombres réels. Donc les équations diophantiennes sont des équations qui portent sur la recherche des nombres entiers. Bien sûr, on va partager ici, on va utiliser les nombres entiers. Les nombres entiers. Oui, RS, les entiers. Donc on va chercher, bien sûr, partager. On va chercher deux nombres entiers, par exemple n et m. Nous sommes à la recherche de deux entiers n et m, dont la somme est égale à 100. Donc partager, c'est-à-dire lorsqu'on additionne n à m, on va obtenir 100. Et dans la différence, ça veut dire la différence entre les deux. Lorsqu'on soustrait, par exemple, donc on va supposer que n est supérieur à m. On va supposer que n est supérieur à m. Ils ne peuvent pas être égaux. Donc n ne peut pas être égal à m. n و m ما يمكنش يكونوا متساويين. Donc إلا كانوا متساويين هذاك يعني أن n تساوي 50 و m تساوي 50. ولكن la somme est égale à 100 bien sûr. 50 زائد 50 تعطينا 100. ولكن la différence entre les deux ما غاديش تعطي 40 لأن 50 ناقص 50 ça donne 0. Donc là on va supposer que n est strictement supérieur à m. Donc je viens de dire que le partage nous donne l'équation suivante, n plus m est égal à 100. Et la deuxième information, la différence, ça veut dire n, puisqu'on a supposé que n est supérieur à m. Donc n moins m, ça donne 40. Donc ici, on a deux équations. Donc je vais effacer et on va essayer de faire une rédaction. On va rédiger la réponse. Donc ici, j'ai la première équation, je vais l'appeler par exemple E1, et la deuxième équation, on va l'appeler E2. Donc quels sont les nombres qui répondent ou bien à l'équation numéro 1 et à l'équation numéro 2 à la fois, qui répondent simultanément, ça veut dire qu'ils vérifient التي تحقق في نفس الوقت تحقق المعادلة الأولى والمعادلة الثانية. donc أعيد هذه معادلة من الدرجة الأولى. donc من الدرجة الأولى لأن ما فيهاش أس 2 ولا أس 3 إلى آخره، فقط أس 1. donc هنا عندنا n أس 1 وهنا عندنا m أس 1 بمجهولين. علاش بمجهولين؟ لأن هنا ما كنعرفوش n وما كنعرفوش n. donc هذه معادلة من الدرجة الأولى بمجهولين. هذه نفس الشيء معادلة من الدرجة الأولى بمجهولين. دونك غادي نحاولوا أننا نكتبوا. نرجعوا هنايا. دونك جو في effacer. دونك هذه نمسحوها حتى هي. Donc je viens de dire qu'on a deux équations. Donc la première équation c'est que n plus m égale à 100. Et la deuxième équation, n moins m est égal à 40. Donc, oui, on va appeler l'équation E1 et l'équation E2. Voilà. Donc, au lieu de dire on a l'équation n plus m est égal à 100 et n plus m est égal à 40, ça veut dire au lieu de dire qu'on a deux équations ici, bien sûr les deux inconnus sont n et m. Donc au lieu de dire donc عوض ما غادي نقولوا عندنا جوج ديال المعادلات، المعادله الاولى والمعادله الثانيه، غادي نقولوا بلي عندنا un système. Donc un système de deux équations, on va l'appeler S. donc نظمت بالعربيه كنقولوا نظمت معادلتين. donc المعادله الاولى والمعادله الثانيه نظمت معادلتين من الدرجه الاولى بمجهولين. donc من الدرجه الاولى قلنا لان كاين اس واحد، وبمجهولين لان كاين جوج ديال المجاهيل فقط. donc من بعد ان شاء الله غادي تطلعوا les études supérieures غادي تشوفوا نظمات أخرى، نظمات من الدرجة أكثر من 2 وكذلك أكثر من مجهولين. دونك غادي نحاولوا نشوفوا كيف سنقوم بإيجاد n و m. دونك قلنا في لا بروميير إيتاب قلنا بلي غادي نشوفوا 3 ميثود. كاين لا ميثود دو سبستيتيسيون، طريقة التعويض، لا ميثود باغ اديسيون او بيان دو لا كومبينيزون لينير، et كاين لا ميثود غرافيك. علاش لا ميثود غرافيك؟
هنا نقدروا نترجموا هذه على اساس انها معادله ديكارتيه ديال واحد المستقيم. تقدروا ديروا مثلا مستقيم دي اون بوز لا دغوات دي، ليكواسيون ديالها هي ان بلس ام، هذيك ايكال 100 تقدر ترجعوها اليسار تولي ناقص 100 تساوي صفر. المعادله الثانيه تقدر تولي دلتا على شكل ان موان ام، نفس الشيء ديك زائد هاد 40 هذه تولي الجهه الاخرى تولي موان 40 ايكال ا 0. دونك هذه سيت اون ايكواسيون كارتيزيان وهذه سيت اون ايكواسيون كارتيزيان. هذه كتكتب على شكل ا في اكس زائد بي في إيكغيك زائد سي تساوي صفر. دونك هنا شكون اللي كيلعب الدور ديال ا؟ كيلعب الدور ديال ا هو واحد، اللي كيلعب الدور ديال اكس لانكونو سي ان، اللي كيلعب الدور ديال بي هو واحد، اللي كيلعب الدور ديال إيكغيك هو ام سي لانكونو، اللي كيلعب ديال بلس سي هو ناقص 100. Donc voilà, on peut résoudre ce système en utilisant la méthode graphique bien sûr. On va représenter, غادي نمثلوا المستقيم الأول ونمثلوا المستقيم الثاني وغادي نشوفوا النقطة اللي كيتلاقاو فيها. Donc qu'est-ce qu'on cherche maintenant? On cherche les nombres qui vérifient, ça veut dire les nombres qui sont solutions de l'équation E1 et qui sont aussi solutions de l'équation E2. Donc je vais effacer pour qu'on puisse continuer. Donc on va utiliser la première méthode, c'est la méthode de substitution. Donc qu'est-ce qu'on va faire? Donc pour le moment, لحد الآن مازال ما كنعرفوش شنو هي la méthode de substitution, شنو هي la méthode de la combinaison linéaire. Mais on va essayer de les découvrir grâce à cette activité. Donc qu'est-ce qu'on a? On a la première équation, donc on a n plus m égale 100. Donc, on peut écrire par exemple n en fonction de m, c'est-à-dire donc n égale à 100 moins m. Donc il suffit de transposer, donc ننقلوا هاد زائد n الجهة الأخرى تولي لنا moins m. هادشي اللي كنتو كديروا. Donc puis on va remplacer n dans la deuxième équation par son expression. Or, qu'est-ce qu'on a? D'après l'équation numéro 2, donc c'est l'équation E1, grâce à l'équation E1, nous avons obtenu cette formule. Ça veut dire n est égal 100 moins m. Donc je peux l'appeler par exemple l'équation E3. Mais l'équation numéro 2, donc la deuxième équation, or n moins m égale à 40. C'est-à-dire quoi? À la place de n, à la place de cette inconnu, donc à la place de n, je vais écrire cette expression. N est égal à 100 moins m. Donc je vais remplacer, la substitution. Ça veut dire on va substituer la valeur 100 moins m à n. À la place de n, on va remplacer n par son expression 100 moins m. من هنا جات الطريقة ديال التعويض، كتسمى طريقة التعويض. يعني عوضت هذا المجهول اللي هو المجهول n، عوضته بداك التعبير ديالو. دونك شنو غادي تولي لنا؟ غادي تولي 100 moins m، 100 moins m هذه هي n. نزيدو نكملو، عندي moins m égale 40. Voilà, donc je répète, ici on a n moins m est égal à 40, mais à la place de n, on va mettre cette expression 100 moins m, donc ça devient 100. Donc ici c'est 100. Moins m, oui. Donc 100 moins m, ce deuxième moins m, est égal à 40. Donc bien sûr, moins m et moins m, ça nous donne moins 2m. Moins m et moins m, ça nous donne moins 2m. Donc c'est-à-dire moins 2m égale. Donc je vais transposer ce 100. Donc ce nombre 100, je vais le transposer de l'autre côté. Donc ça devient quoi? Ça devient 40 moins 100. 40 moins 100. Donc, on l'a bien. Alors, qu'est-ce qu'on obtient? On obtient que moins 2m, égale. Donc 40 moins 100, c'est moins 60. D'où de quoi? De m égale, donc bien sûr, moins 60 sur moins 2. Donc je divise moins 60 par moins 2. Donc moins 60 divisé par moins 2, ça donne bien sûr 30.
Donc maintenant, nous avons obtenu la valeur de m c'est égal à 30, mais on sait que, qu'est-ce qu'on sait? Mais, or, d'après l'équation E3, or n est égal à 100 moins m, c'est-à-dire est égal à 100 moins 30, et 100 moins 30, ça fait 70. Donc bien sûr, nous avons obtenu les deux valeurs. Donc qu'est-ce qu'on a obtenu à la fin? Nous avons déterminé les deux nombres qu'on cherche, à savoir le nombre n c'est égal à 70 et le nombre m c'est égal à 30. Donc on va vérifier, on va faire une vérification. Je vais effacer. Donc vérification. Vérification. Ça veut dire on va vérifier est-ce que les valeurs qu'on a trouvées sont valables, oui ou non. Donc qu'est-ce que nous avons obtenu? Nous avons obtenu que n est égal à 70 et m est égal à 30. Donc bien sûr la condition initiale est déjà vérifiée parce que n est supérieur à m. Donc n c'est égal à 70 et m est égal à 30. Donc n bien sûr est supérieur strictement à m. Pardon. Donc on va additionner. Est-ce que n plus m est égal à 100? Donc bien sûr n on va la remplacer par 70 et m on va la remplacer par 30. Donc bien sûr 70 plus 30 ça fait 100. Donc voilà, la première équation est vérifiée. Pour la deuxième, donc on a n moins m est égal, on va remplacer n par 70 et n par 30. Donc 70 moins 30 c'est k. Donc bien sûr, on a vérifié les deux équations. L'équation E1 pour laquelle on a partagé 100, ça veut dire n plus m est égal à 100. Dans la deuxième équation, E2, dans laquelle nous avons calculé la différence n moins m pour qu'on puisse trouver 40. Donc qu'est-ce qu'on dit à la fin? On dit que le couple, que le couple alpha-bêta, c'est-à-dire le couple NM, c'est-à-dire le couple 70-30, est la solution du système. Quel système? Donc نقول إن الزوج 70-30 هذا الزوج هذا 70-30 هو حل هذه النظمة. Quel système? La solution du système. Le système linéaire c'est n plus m égale à 100 المعادلة الأولى. Et المعادلة الثانية, l'équation numéro 2, n moins m est égal à 40. Donc voilà ce qu'il fallait démontrer, bien ce qu'il fallait trouver comme résultat. Donc le couple 60, 10, 30 est le couple solution du système linéaire qu'on a obtenu dans l'activité numéro 1. Donc je passe à l'activité suivante. On va faire la correction de l'activité suivante. Donc tout d'abord on va la lire. Donc activité 2, donc je viens de dire toujours que ici on a un accent aigu et non pas un accent grave. Dans un poulailler, on a compté, donc le nombre de pattes est égal à 186 et le nombre de têtes, ou bien des têtes est égal à 56. Déterminer le nombre de poules et le nombre de lapins. Donc je vais dans un poulailler, donc un poulailler c'est-à-dire une maison dans laquelle on a des poules et des lapins. Donc كنقولوا بالعربية ربما خم ولا قفص ولا كما بغيتو تسميوه فين كتكون فيه الدجاج والأرانب. دونك كيكون في لي كومباني. دونك qu'est-ce qu'on a? دونك إلا حسبنا عدد الأرجل، دونك بيان سور الأرجل غادي يكونوا مخلطين، الأرجل ديال لي لابان الأرانب والأرجل ديال الدجاج لي بول. دونك ولا حسبنا العدد ديال الرؤوس نفس الشيء، الرؤوس ديال الأرانب والرؤوس ديال لي بول. دونك إلا حسبنا عدد الأرجل غادي نلقاو 186 ولا حسبنا عدد ديال الرؤوس غادي نلقاو 56. دونك شنو هو المشكل هنايا؟ déterminer le nombre de poules et le nombre de lapins. غادي نقلبوا على كم توجد من دجاجة وكم يوجد من أرنب. Donc voilà ce qu'on va faire. Donc là c'est un problème bien sûr qu'on va essayer de résoudre. غادي نحاولوا نجاوبوا على هذه المسألة هذه. Donc tout d'abord هذه غادي نهضروا عليها في آخر ديال الفقرة هذه هي لا موديليزاسيون. يعني أننا كنحاولوا نترجموا واحد المسألة بالحياة اليومية ديالنا، نحاولوا نترجموها رياضيا.
كيفاش غادي نديرو نترجمو هذه المسألة إلى نظمة؟ دونك هنا غادي يكون عندنا جوج معادلات، لأن عندنا جوج ديال المجاهيل بيان سور هنايا اللي هو les nombres de poules et le nombre de lapins. Donc on va les appeler par exemple x et y ou bien n et m. Posons n et m, donc soit n et m respectivement, par exemple, respectivement, le nombre de poules et le nombre de lapins. Donc voilà, soit n et m, donc ça veut dire quoi respectivement? Donc le mot respectivement, ça nous explique que n c'est le nombre de poules et m ça représente le nombre de lapins. Donc qu'est-ce qu'on sait sur les poules et sur les lapins? Donc bien sûr on sait que les poules possèdent deux pattes et une tête, bien sûr. Poule, une tête et deux pattes. Et pour un lapin, qu'est-ce qu'on a? Pour un lapin, on a une tête, bien sûr, mais concernant les pattes, on a quatre pattes. Donc on va essayer de traduire ces informations en utilisant bien sûr n et m. Donc que dit l'énoncé du problème? Donc il nous dit que le nombre de pattes est égal à 186. Le nombre de pattes est égal à 186. Donc on va essayer de trouver la première équation. Donc E1. Donc la première équation, le nombre de pattes. Donc comment calculer le nombre de pattes؟ كيفاش كنديروا نحسبوا عدد الأرجل؟ غادي نشوفوا شحال عندنا من دجاجة، غادي نضربوها في جوج. علاش؟ لأن كل دجاجة تمتلك جوج ديال الأرجل. دونك غادي نشوفوا كم من دجاجة ونضربوا العدد في 2. غادي نشوفوا كم من أرنب ونضربوا العدد في 4. علاش؟ لأن أعيد الدجاجة تمتلك جوج ديال الأرجل وأن لابان يعني الأرنب يمتلك أربعة أرجل. دونك n اللي سميناه le nombre de poules, ça veut dire 2, on va multiplier par n. Donc غادي تكون عندنا 2n plus مجموع عدد الأرجل. دونك هنا أعيد كل دجاجة تمتلك جوج ديال الأرجل. دونك عدد الدجاج باش نلقاو عدد الأرجل غادي نشوفوا شحال من دجاجة يعني عدد الدجاج ونضربوه في جوج. غادي نشوفوا كم من أرنب ونضربوه في 4 باش نلقاو عدد الأرجل. Donc le nombre de lapins on l'a appelé dans cette activité, on l'a appelé petit m. On va multiplier bien sûr par 4, donc 4m est égal. Donc si on additionne le nombre de pattes des poules et le nombre de pattes des lapins, on va retrouver, donc grâce à l'activité, on va trouver 186. Donc voilà la première équation. Donc pour la deuxième équation, E2, donc qu'est-ce qu'on va faire dans l'équation E2? Donc on va calculer le nombre de têtes. Donc quel est le nombre de têtes? Donc il suffit de additionner le nombre de poules et le nombre de lapins. Donc ils nous ont dit, ou bien ils nous ont demandé de déterminer le nombre de poules et le nombre de lapins en sachant que le nombre de têtes est égal à 56. Donc عندنا المجموع 56 عدد الرؤوس. Donc غادي تكون n عدد الدجاج زائد m عدد الأرانب يساوي 56. Donc voilà, nous avons déterminé deux équations. Donc qu'est-ce qu'on va essayer maintenant de faire? On va chercher quels sont les nombres, quel est le nombre n, et quel est le nombre n qui vérifie, non pas tout seulement la première équation, mais qu'il doit vérifier la première et la deuxième équation. Ça veut dire qu'on va essayer de résoudre un système de deux équations à deux inconnues. Donc ici on a un système dont les équations sont n plus m égale à 56. Je peux les permuter. Ce n'est pas un problème. Donc l'équation numéro 1 et l'équation numéro 2, on peut les permuter. Ça veut dire qu'on peut changer l'ordre de l'écriture. Donc n plus m est égal à 56. Et la deuxième équation, 2n plus 4m est égal à 186. Donc maintenant, on va essayer de trouver le couple nm. Ça veut dire quel est le nombre n, quel est le nombre m dont la somme
est égal à 56. Et quel est le nombre n multiplié par 2? Quel est le nombre m multiplié par 4? Et dans la somme, nous donne 186. Donc voilà, je vais continuer. Donc je vais effacer quelque part ici, par exemple. Oui. Donc, pour que je puisse continuer. نحاول نحلوا هذا النظمة ولا كتسمى نظمة معادلتين من الدرجة الأولى بمجهولين. عندنا جوج ديال المعادلات وكل معادلة هي معادلة من الدرجة الأولى بمجهولين. دونك غادي حنا على من كنبحثوا على الزوج اللي كيحقق لنا اللي كيجاوب يعني على المعادلة الأولى وعلى المعادلة الثانية في نفس الوقت. دونك هذه النظمة غادي تولي بحال هكذا. دونك هنا غادي نحاول نكتب en utilisant une autre couleur, par exemple le rouge. Donc غادي تولي على هذا الشكل. Donc n plus m غادي تتغير. n plus m ça nous donne toujours 56. Mais ici il suffit de constater que on peut simplifier par 2. Donc pourquoi? Parce qu'ici on a 2, on a 4 et on a 186. Donc là tous les nombres sont des nombres pairs. Donc on peut les diviser par 2. Donc إلا قسمنا 2 على 2 ça donne 1. Donc ça donne n. وعيد هنا عندي جوج غادي نقسم كلشي على جوج كلا الطرفين غادي نقسمهم على جوج. دونك 2 على 2 تعطي 1. دونك 1 في ان هي ان. 4 على جوج تعطي جوج. دونك غتولي لنا بلس 2 زام égal. Donc هنا la même chose, on va diviser 186 par 2, ça nous donne 93. Voilà. Donc nous avons transformé ce système en un système équivalent. هذا النظمة وهذا النظمة بحال بحال. دونك هذه المعادلة اللي كاينة هنا فقط أننا حاولنا اختزلنا بإثنان. دونك قسمنا الطرف اللي على اليسار على اثنان وقسمنا الطرف اللي على اليمين على اثنان. Donc on peut faire la même chose que l'activité que ce que nous avons fait dans l'activité précédente. Donc on va écrire une variable ou bien une inconnue en fonction de l'autre. Donc par exemple, d'après l'équation numéro 1, on a n est égal 56 moins m. Donc je viens de transposer plus m de l'autre côté. Donc نقلت زائد m من اليسار إلى اليمين مع تغيير الإشارة ولا تنقص m. Dans la deuxième équation, qu'est-ce qu'on va faire? هنا شنو غادي ندير؟ ما غاديش نخليها n زائد جوج m. Donc je vais remplacer. On va substituer n par 56 moins m. Donc on va donner à n l'expression 56 moins 1. Pourquoi? Parce que ici on a l'égalité. Donc on va remplacer. من هنا جات السمية ديال la substitution. On va substituer à cette valeur ou bien à cet inconnu n l'expression 56 moins 1. من هنا جات طريقة التعويض. دونك غادي نكتب في بلاصة الان شنو غادي نكتب بلاصتها؟ غادي نكتب بلاصتها 56 ناقص ام. وغادي نزيد نكمل. جو دوا كونتينيي بيان سور. شنو عندي موراها؟ عندي زائد جوج ام زائد 2 ام تساوي 93. On va continuer. Toujours. Donc l'équation n égale 56 moins m, on va la garder. La deuxième, on va la simplifier. Donc ici, on a moins m plus 2m. Donc moins m plus 2m, ça donne plus m. Donc ça donne bien sûr cm égale. Donc à droite, nous avons 93. À gauche, nous avons déjà 56, mais je vais la transposer de l'autre côté. Donc ça devient moins 56. Toujours on continue. Donc toujours une accolade. C'est une accolade. لامة. دونك هاد اللامة كتلعب الدور ديال و بالعربية وتلعب الدور ديال لو اي بالفرنسية لا كونجونكسيون. يعني شكون هو الزوج اللي كيحل هاد المعادلة وهاد المعادلة في نفس الوقت. Donc هنا m bien sûr nous avons trouvé la valeur de m. Donc bien sûr donc 93 moins 56 donc 13 moins 6 ça fait 7. Donc 9 moins 6 ça fait 30. Donc bien sûr la valeur de m c'est égal à 37. Et n, on sait que n est égal à 56 moins m. Donc n ça devient 56 moins 37. C'est-à-dire finalement n est égal donc 56 moins 37 bien sûr 16 moins 7 ça fait 9. 5 moins 4 ça fait 1 donc ça fait 19 et m est égal à
37. Donc voilà ce qu'on cherche. On cherche le n et le m. Nous avons trouvé. Les avons trouvés. Donc n est égal à 19 et m est égal à 37. Ça veut dire quoi? Ça veut dire dans cette cage ou bien dans ce poulailler, qu'est-ce qu'on a? Donc في ذاك الخم ولا في ذاك القفص كان لدينا 19 من الدجاج. Donc n c'est le nombre de poules, c'est égal à 19. Et le nombre m, ça représente le nombre de lapins, c'est égal à 37. Donc في هذا الخم وفي هذا القفص لدينا 19 دجاجة و37 أرنبا. On va faire une vérification. On va vérifier. Donc j'efface ce côté pour que je puisse écrire tout en gardant les données devant nous. باش يبقاو لنا المعلومات امامنا. دونك الشيء اللي لقينا. دونك لقينا ان 19 يعني عدد الدجاج هو 19 وعدد الارانب هو 37. دونك باش نلقاو عدد الرؤوس دونك 19 دجاجه و37 ارنب يعني الا درنا 19 زائد 37 شنو غادي نلقاو عدد الرؤوس. كل دجاجه عندها راس واحد يعني 19 دجاجه غادي يعطيوني 19 من الرؤوس وكل ارنب عنده راس واحد يعني 37 ارنب غادي يعطيني 37 من الرؤوس. دونك هذا غادي يعطيني لو نومبر دو تيت عدد الرؤوس. دونك 19 زائد 37 بيان سور تعطينا 56. هذه c'est très clair. La deuxième équation on va la vérifier. غادي نشوفوا شحال عندنا من الارجل. دونك كل دجاجه عندها جوج ديال الارجل. دونك هذيك 19 غادي نضربوها في جوج في 19. علاش غادي نضربو في جوج؟ دونك كل دجاجه عندها جوج ديال الارجل. حنا عندنا 19 دجاجه يعني 19 غادي نضربوها في جوج. عندنا 37 ارنب وكل ارنب عنده 4 ديال الارجل غادي نضربو في 4. دونك 4 في 37 غادي نشوفوا شحال غادي نلقاو. دونك 19 في جوج هي 38 بيان سور بلس دونك 4 في 37 دونك 4 في 7 28 كتبوا 8 واحتفظوا بجوج 4 في 3 12 وجوج 14. دونك غادي نجمعوا 8 زائد 8 16 كتبوا 6 واحتفظوا بالواحد. دونك 3 زائد 4 7 والاحتفاظ 8 1 plus 0 ça fait. Donc nous avons vérifié les deux équations. La première équation n plus m est égal à 56 et la deuxième équation 2n ça veut dire 2 fois 19 plus 4 fois m 4 fois 37 égale à 186. Donc هذا هو الحل ديال l'activité numéro 2. Donc on passe à autre chose. دونك هنا عندنا une activité وحده اخرى تقدروا تجاوبوا عليها بكل سهوله. عندنا activité وحده اخرى ديال لا جيومتري. دونك سي une activité géométrique. دونك هنا راه كيعاونوكم كيفاش غادي ديروا تلقاو الحل ايطاب باغ ايطاب. دونك لا داعي للخوض في هذا الشيء. دونك غادي نذكروا هنا بعض التعاريف اللي درناهم. دونك définition numéro 1 système de deux équations à deux inconnus. Donc un système de deux équations du premier degré à deux inconnus x et y de la forme s est égal à x plus b y est égal à c. C'est l'équation numéro 1 et l'équation numéro 2 a' x plus b' y plus c ou bien égal à c'. C'est la deuxième équation. Donc هادشي اللي قلنا بلي ملي كنقولوا ان سيستيم c'est-à-dire c'est la donnée de deux équations cartésiennes اللي كتعرفوهم ديجا سبقنا تعاملنا معهم في معادله مستقيم. هذه معادله وهذه معادله ثانيه. دونك الا جمعنا بيناتهم غادي نحصلوا على ما تسمى بالنظمه. نظمه معادلتين من الدرجه الاولى بمجهولين اللي هما في هذه الحاله x و y. Donc ça veut dire quoi résoudre un système? Donc une solution d'un tel système est un couple. Donc هنا ما كيكونش غير عدد واحد يكون زوج. دونك الزوج يعني x y يعني واحد العدد كيمثل x والاخر كيمثل y. Donc c'est un couple alpha bêta pour lequel les deux équations sont vérifiées simultanément, c'est-à-dire sont vérifiées à la fois. Donc ملي كيقول لك حل النظمه هذاك يعني انك خصك تلقى x وتلقى y اللي كيجاوبوا على المعادله الاولى وكيجاوبوا على المعادله الثانيه في نفس الان ولا في نفس الوقت. Donc résoudre un système, on a d'une autre façon, on va l'exprimer. Résoudre un système, c'est trouver tous les couples solutions. يعني جميع الأزواج التي تحقق. هناك بعض الحالات غادي نشوفوهم بعد في التمارين. دونك كاين ان سيستيم اللي ما غاديش يكون عنده حل نهائيا. علاش؟ لأن إلا كانت المستقيم الأول والمستقيم الثاني متوازيان قطعا هذا يعني أنهم ما عندهمش نقط مشتركة.
يقدر أن المستقيم الأول والمستقيم الثاني يكونوا متقاطعان في نقطة، غادي نلقاو ان سول كوبل، غادي يكون غير واحد الزوج. ويقدر يكون المستقيم الأول والمستقيم الثاني منطبقان، يعني أحدهما ينطبق مع الآخر. في هذه الحالة غادي نلقاو اون انفينيتي دو سوليسيون. دونك هنا اوترومون دي، دونك غادي نقولوا بلي ان الزوج الفا ايت اون سوليسيون الفا بيتا باردون. اون دي كو لو كوبل الفا بيتا ايت اون سوليسيون دي سيستيم اس اللي كيتكون من المعادلة الأولى والمعادلة الثانية. متى quand est-ce ou bien ça signifie quoi? Signifie que lorsqu'on remplace x par alpha et y par bêta dans l'équation numéro 1 on trouve une égalité تولي لنا متساوية. هذا كيعني أن الزوج ألفا بيتا هو حل للمعادلة الأولى، وهنا عندي A وحل للمعادلة الثانية. يعني لا جيت هنا وعوضت x بألفا و y ببيتا غادي تلقى اون ايغاليتي، هذه غتولي متساوية، غتولي A في ألفا زائد B في بيتا تساوي C. وإلا عوضنا في المعادلة الثانية غتولي لنا أ بريم في ألفا زائد بي بريم في بيتا إيتيغال أس. دونك هذا هو المعنى ديال حل نظمة معادلتين من الدرجة الأولى بمجهولين. غادي نديرو هنا كيلكو دي زيكزامبل كيلكو رومارك. غادي نعتبرو هذا السيستيم هذا مثلا هذه نظمة ان سيستيم دو دوز ايكواسيون ا دوز انكوني، المعادلة الأولى والمعادلة الثانية. هذا est un système de deux équations à deux inconnus, etc. Donc pour x est égal à 1, y est égal à 3. Ça veut dire ici on vérifie est-ce que le couple 1, 3, est-ce que le couple 1, point virgule 3 est une solution du système. Est-ce que le couple 1, 3 est une solution de ce système. Donc pourquoi on va vérifier. Ça veut dire ici lorsqu'on donne un système, on doit chercher le couple solution. Donc par exemple ici ils nous ont donné quelques valeurs et on va tester est-ce que les valeurs données sont une solution pour ce système, oui ou non. Donc on va remplacer x par 1. Donc le couple 1, 3, ça veut dire le 1 on va le remplacer dans x et le 3 dans y. Donc pour x est égal à 1, y est égal à 3. Donc ici 1 plus 3, x plus y, ça veut dire 1 plus 3. X joue ou bien prend la valeur de 1, y prend celle de 3. Donc x plus y, ça donne 1 plus 3, ça fait 4. Donc bien sûr, ici, on a l'égalité. Si je remplace x par 1, y par 4, y par 3. Donc si je remplace x par 1, y par 3, bien sûr, 1 plus 3, ça donne 4. Donc qu'est-ce qu'on dit? On dit que le couple 1, 3, il vérifie la première équation, il vérifie cette équation. Ça veut dire c'est que le couple 1, 3 est une solution. Donc أعيد إذا عوضنا x بواحد و y بثلاثة غادي نلقاو بلي 1 زائد 3 تساوي 4. هذا يعني أن الزوج اللي عوضت به 1 3 يحقق المعادلة الأولى. غادي نشوفوا واش كيحقق المعادلة الثانية. دونك 2x moins y تيغال 5. غادي نشوفوا هنا إلا عوضنا x بواحد و y بثلاثة نشوفوا واش نلقاو ليغاليتي. دونك 2x moins y غتعطيني 2 في 1. هذا يعني أنني عوضت x بواحد. 2 في 1 ناقص 3. دونك 2 في 1 هي 2. 2 ناقص 3 تعطيني ناقص 1. هنا عندي ناقص 1 وهنا عطاوني 5. Est-ce qu'on a l'égalité? Donc bien sûr que non. Donc le couple 1, 3 ne vérifie pas la deuxième équation. On a E2, mais chez 5, 2. C'est une faute de frappe. C'est l'équation E2. Donc voilà. Donc le couple 1, 3, ce n'est pas une solution pour le système S. Donc on a là le système, la solution de le système. Je faut ثانيا هنا عندي premier هنا عندي deuxième vérification. pour x est égal à 3 y est égal à 1. لاحظوا هنا غادي نشوفوا الزوج 3 1. نشوفوا الزوج آخر هذا وهذا ماشي نفس الزوج بطبيعة الحال. Est-ce que x est égal à 3 et y est égal à 1? Vérifie la première équation. Donc je remplace x plus y, ça donne 3 plus 1, ça fait 4. Donc le couple 3, 1 vérifie l'équation numéro 1. Mais lorsqu'on remplace dans la deuxième, donc 2x moins y, ça devient 2 fois 3 moins 1. 2 fois 3, ça fait 6. 6 moins 1, ça fait 5. Donc il vérifie aussi la deuxième équation. Donc qu'est-ce qu'on dit? On dit que le couple 3, 1 est une solution du système. Pourquoi? Parce que le couple 3, 1, il vérifie E1. Donc qu'est-ce que nous avons dit précédemment dans la définition? On dit que le couple alpha-bêta est une solution lorsque ce couple alpha-bêta, il vérifie la première équation et simultanément, ça veut dire et à la fois, il vérifie la deuxième équation. C'est le cas ici. Donc le couple 3, 1, il vérifie l'équation numéro 1. Voilà.
le couple 3,1 il vérifie l'équation numéro 1 et le couple 3,1 vérifie l'équation numéro 2, c'est-à-dire on dit que le couple 3,1 c'est la solution du système en question, ça veut dire le système S. Donc une remarque ici très importante, dans un couple, l'ordre des deux nombres écrits est important. Donc voilà هذا المثال اللي درناه هنايا علاش درناه باش نقولوا بلي ان الترتيب هنا واحد ثلاثة الزوج واحد ثلاثة ماشي هو الزوج ثلاثة واحد. لاحظوا بلي خدينا هاد الزوج واحد ثلاثة لقينا بلي هاد الزوج ماشي سوليسيون سوني با اون سوليسيون، لقيناه بلي كيحقق المعادلة الأولى ولكن ما كيحققش المعادلة الثانية، ولكن منين بدلنا الترتيب كانت هنا 1 3 هنا ولا 3 1 لقينا بلي الزوج 3 1 سي اون سوليسيون، ça veut dire il vérifie les deux équations. Donc dans un couple, l'ordre des deux nombres est très important. Par exemple, les couples 1,3 et 3,1 sont différents. Un système peut ne pas avoir de solution comme il peut en avoir une infinité. هذه هضرنا عليها. ونفوقاش ما يكونش عنده حل. Donc إذا كانت المستقيم الأول والمستقيم الثاني متوازيان يقطعان يعني منفصلان. فوقاش يكون عنده une infinité de solutions. إذا كانت la première droite et la deuxième droite sont confondues يعني منطبقان. دونك هنا كاين انتربريتاسيون جيوغرافيك ça veut dire التأويل الهندسي. دونك التأويل الهندسي إلا شدينا هذه المعادلة هذه نقدروا نخرجوا منها هذه المعادلة. دونك on peut écrire y en fonction de x. دونك هاد زائد هاد x اللي كاين هنا نقدروا نديوها للجهة الأخرى غتولي لنا moins x plus 4. هذه باش كتذكرنا يا إما غادي تذكركم المعادلة المختزلة، المعادلة المختزلة اللي كتكتب على شكل y تيغال mx plus p، او لا غادي تذكركم بلي فونكسيون افين، لي فونكسيون اللي كيتكتبوا على شكل f de x égale à x plus b. دونك دون لي دو كا سي لا ميم شوز. دونك هنا a مثلا هو ناقص واحد و b هو 4، ولا هنا مثلا a هو ناقص واحد و b هو 4. دونك هنا نفس الطريقة غادي نشوفوها. دونك يقدر يكون هذا المستقيم وهذا المستقيم لهما نفس الميل، هذا يعني أنهما متوازيان، وإلا كان عندهم كذلك نفس الأورتو عند الأصل غادي يكونوا منطبقان، وهذا يعني أن الندمة غتكون عندها إون انفينيتي دو سوليسيون. يقدر يكون عندهم نفس الميل يعني متوازيان، المستقيم الأول والمستقيم الثاني غادي يكونوا متوازيان، ولكن ما يكونش عندهم نفس الأورتو عند الأصل، يعني تكون عندهم واحد النقطة غير مشتركة، هذا يعني أنهما منفصلان، وبالتالي فإن المعادلتين غادي يعطيوني واحد الندمة اللي هي ندمة ليس لها حل، ما كاينش نقطة مشتركة. الحالة الثالثة اللي هي اللي كنهتموا بها بزاف، ملي كيكون المستقيم الأول والمستقيم الثاني غير متوازيين. دونك إلا كانوا غير متوازيين هذاك يعني أنهما متقاطعان، وإلا كانوا متقاطعان كنبحثوا على نقط التقاطع. دونك غادي نشوفوا كيفاش نديروا نبحثوا على نقط التقاطع. دونك هذا سي ان رابيل. غادي نشوفوا لي دو ميثود، لا ميثود ديال لا سبستيتيسيون. دونك هذه سي ميثود كتسمى ميثود الجبريك يعني عن طريق الحساب. دونك مثلا résoudre le système suivant. احنا سبقنا درناها في l'activité numéro 1 et l'activité numéro 2. عندنا جوج ديال لي زيكواسيون، لا بروميير ايكواسيون x plus 2y est égal à 3، la deuxième équation 2x plus y est égal à 2,7. Donc la première équation s'écrit x est égal à 3 moins 2y. donc كيفاش درنا حصلنا على هذه المعادله هذه؟ دونك يكفي ان نحاولوا نكبروا شويه. دونك هنا عندي المعادله x زائد 2 y تساوي 3. شنو درنا؟ خلينا هاد x على اليسار، هاد زائد 2 y دينا هاد الجهه الاخرى، دونك ولا 3 ناقص 2 y. صافي. Je continue. En reportant cette expression de x dans la deuxième équation، ما معناها؟ يعني أن هذا التعبير اللي حصلنا عليه هنا ديال x غادي نرجعو نعوضوه في هذه المعادلة هذه، المعادلة الثانية. دونك شنو كتقول لي المعادلة الثانية؟ المعادلة الثانية كتقول لي 2x زائد y تساوي 2.7. دونك هاد الجوج غادي نخليوها، ولكن في المكان ديال هاد x ما غاديش نكتبو x، غادي نكتبو هاد الاكسبرسيون هادي 3 ناقص 2 y. دونك غتولي 3 ناقص 2 y. من هنا جات هاد السمية هادي par substitution، c'est-à-dire nous avons substitué à x la valeur ou bien l'expression 3 moins 2y. عوضنا في x المكان ديال x عوضناه بالتعبير اللي كيساوي اللي هو 3 ناقص 2 y. et on continue plus y est égal à 2,7. غادي نديرو النشر، 2 في 3 6، 2 في ناقص 2 ناقص 4 إتسيتيرا. دونك هنا تولي لنا 6، هاد ناقص 4 y زائد y غادي نحسبوهم غتعطينا ناقص 3 y. احتفظوا بناقص 3 y على اليسار، هاد 6 نديوها الجهة اليمين مع تغيير الإشارة. دونك غتولي 2.7 ناقص 6 اللي حسبتوها تعطيكم ناقص 3.3، ثم نقسموا على ناقص 3، دونك غتولي y تساوي 1.1. دونك لقينا y تساوي 1.1، وعندنا هاد ليكواسيون هادي ديال x. دونك هاد y اللي لقينا هنايا، دونك ها هي on remplace y par 1,1 dans cette équation. هادي شنو فيها؟ فيها x égale à 3 moins 2y،
ولكن إيكغيك لقينا القيمة ديالو هي 1.1، دونك غتولي إيكغيك تساوي 3 ناقص 2 في 1.1. دونك ها هي إكس تساوي 3 ناقص 2 في 1.1 اللي هي 3 ناقص 2.2 اللي هي 0.8. دونك فينالمون كيسكون دي كو لو كوبل 0.8 هذا هو إكس. أتونسيون أ لوردر هنايا ضروري تردو البال للوردر، كنبديو بإكس. دونك 0.8 اللي هو إكس اي 1.1 اللي هو إيكغيك سي لا سوليسيون دو سو سيستيم. دابا كنديرو في الطريقة ديال التعويض. شوفوا الطريقة ديال التأليفة الخطية، هذه الطريقة اللي كذلك طريقة مهمة. دونك غادي ناخذ هذا المثال، بناء على هذا المثال غادي نفهموا الطريقة. دونك هنا عندنا إكس بلس 2 إيكال 3، دونك سي لو ميم سيستيم، نفس السيستيم اللي كان عندي سابقا، فقط لا ميثود اون فا utiliser une autre méthode, c'est la méthode d'addition ou bien la méthode de la combinaison linéaire، التأليفة الخطية اللي غادي نستعملو في هذا المثال هذا. هنا باش كنهتمو في التأليفة الخطية كنهتمو بهاد المعاملات ديال إكس، لي كوفيسيون دو إكس اي لو كوفيسيون دو إيكغيك. هنا المعامل ديال إكس هو 1، هنا المعامل ديال إكس هو 2، هنا المعامل ديال إيكغيك هو 2، وهنا المعامل ديال إيكغيك هو 1. هادو هما اللي كنهتمو بهم في الطريقة ديال التأليفة الخطية. دونك هذه عادة كنستعملوها التأليفة الخطية. فوقاش كنستعملوها ملي كيكونوا هنا المعاملات تخالف واحد، بحال في المثال السابق هنايا كانت عندي إكس معامل ديالها 1، إيكغيك معامل ديالها 2، إكس هنا المعامل ديالها 2، إيكغيك المعامل ديالها 1. دونك هنا من الأسهل أنني نستعمل طريقة التعويض، ولكن ملي كيكونوا المعاملات هنا تخالف واحد، دونك باش كنتجنبوا ديك القسمة ملي كنديروا التعويض، دونك غادي نستعملوا طريقة التأليفة الخطية. دونك شنو كتقول لي هاد الطريقة ديال التأليفة الخطية؟ أنني كنحسب واحد المجهول كنتخلص من واحد المجهول آخر، ونولي ندير نفس الطريقة نحسب المجهول الثاني ونتخلص من المجهول الأول. دونك غادي نشرحوا ما معنى. دونك اون فا ملتيبليي شاك مومبر دو ليكواسيون او 1 باغ موان 2. دونك علاش؟ لأن فقط هنا عندي المعامل ديال إكس هو 2، دونك هنا راني باغي نتخلص من إكس، ما باغيش يبقى عندي إكس في هاد ليكواسيون هادي. دونك هنا عندي إكس المعامل ديالها هو 1، سي 1 فوا إكس. هنا عندي إكس المعامل ديالها هو 2. دونك هنا باش نحصل على عددان متقابلان، دونك هاد إكس هادي، هاد المعادلة الأولى كاملة غادي نضربو كلا الطرفين ديالها في ناقص 2. دونك شنو غتولي لنا؟ غتولي ناقص 2 إكس، هادي إكس كانت ولات غتولي ناقص 2 إكس لأن ضربت في ناقص 2. هاد زائد 2 إيكغيك غادي تولي ناقص 4 إيكغيك لأن ضربت في ناقص 2، وهاد 3 غتولي ناقص 6 لأنني ضربت في ناقص 2. دونك هنا ضربنا في ناقص 2 كلا الطرفين، لي دو مومبر دو ليكواسيون. المعادلة الثانية لاحظوا بلي أننا ما خرجناش فيها، احتفظنا بها. الآن شنو غادي نديرو؟ من هنا جات السمية ديال لاديسيون. دونك اون فا اديسيوني مومبر ا مومبر، غادي نجمعو هاد الطرف اللي على اليسار ديال تساوي الطرف اللي على اليسار مع الطرف اللي على اليسار، الطرف اللي على اليمين مع الطرف اللي على اليمين. دونك هنا الهدف من هذا الشيء كامل هو اننا ملي غادي نجمعوا غادي نلقاو عددين متقابلان وغادي نتخلصوا من اكس. دونك عندنا موان 2 اكس موان 4 ايكغيك بلس 2 اكس بلس ايكغيك، هذا الشيء من الجهه اليسار. على اليمين عندي ناقص 6 زائد 2.7. دونك الا حسبنا على اليسار هاد موان 2 اكس بلس 2 اكس سون دو زيكسبرسيون اوبوزي غادي تمشي، غتبقى لنا موان 4 ايكغيك بلس ايكغيك اللي هي موان 3 ايكغيك. Et à droite, on a moins 6 plus 2,7, ça donne moins 3,3. Donc bien sûr, on va diviser, donc y est égal moins 3,3 divisé par moins 3, ça donne 1, donc on refait de la même façon pour trouver la valeur de x. Donc on a la valeur de y. On va essayer de faire la même chose pour trouver la valeur de x. Donc كيفاش غادي نديرو؟ غادي نتخلصوا من y. هنا لاحظوا بلي ما بقاتش عندي x، حسنا على y، غنديروا العكس، غادي نتخلصوا من y باش نلقاو x. دونك شنو غادي نديرو؟ غادي نشدوا المعادله الثانيه. هنا المعامل ديال y باش نتخلصوا من y، المعامل ديال y هنا هو 1، وهنا المعامل ديال y هو 2. دونك شنو غادي نديرو؟ هنا نقدروا نضربوا المعادله الاولى في 1 على 2 ولا في ناقص 1 على 2 من الافضل، او لا من الاحسن نضربوا المعادله الثانيه في ناقص 2. دونك شنو غادي تولي المعادله الثانيه؟ غادي تولي لنا الا ضربت هادشي كامل في موان 2 غادي تولي المعادله الثانيه، غادي نكتب لكم غير المعادله الثانيه، غتولي موان 4 اكس، لان ملي غادي نضرب موان 2 في 2 اكس غتعطيني موان 4 اكس، وملي غادي نضرب في موان 2 في بلس ايكغيك غتعطيني موان 2 ايكغيك ايكال، وملي غادي نضرب 2,7 فوا موان 2 ça donne moins c'est combien 5,4. فوالا. دونك نعاودو هاد المعادله الاولى ما غاديش نخربوا فيها، المعادله الثانيه غادي نضربوها في موان 2. علاش غادي نضربوها في موان 2؟ هنا عندي 2، دونك باش نحصلوا على 2 نومبر اوبوزي باش ملي نجمعوهم يعطيوني 0،
دونك هنا اوتوماتيكمون خصني نضربو في ناقص 2. دونك الا ضربت في ناقص 2 نضرب كلا الطرفين بيان سور، دونك غادي تولي لنا 2 اكس غتولي موان 4 اكس بلس y غتولي موان 2 y، هاد 2,7 ملتيبلي بار موان 2 سا دون موان 5,4. الان غادي نجمعو طرف بطرف، غادي نشدو هاد المعادله الاولى وهاد المعادله اللي حصلنا عليها الان، غادي نجمعو طرف بطرف. دونك شنو غادي الا جمعنا طرف بطرف على ماذا سنحصل؟ هاد 2 y ملي غادي نجمعوها مع موان 2 y غتمشي تعطيني 0، ولكن ملي غادي نجمعو x مع موان 4 x غتعطينا موان 3 x. دونك غادي نكتب هنا تعطينا موان 3 x ايكال، غادي نجمعو هاد لو 3 اللي كاين هنا على اليمين وهاد ناقص 5.4 اللي كاين على اليمين. دونك الا جمعنا لو 3 مع موان 5.4 شنو غتعطينا؟ دونك بيان سور غادي ناخدو الاشاره ديال 5.4 اللي هي الاشاره السالبه بعد ما نصفها عن الصفر، دونك تعطينا موان دونك 2.4. دونك اون ديفيزون بيان سور بار موان 3 لي دومون باش نتخلصوا من هاد ناقص 3. حنا كنبحثوا على اكس، باش نتخلصوا من ناقص 3 غادي نقسموا بجوج كلا الطرفين على ناقص 3، دونك غادي نلقاو بلي اكس لا فالور دو اكس ايكال ا 0.8. دونك غادي نلقاو لا ميم شوز. دونك هادشي اللي قلت لكم انا هنايا، غادي نلقاو لو كوبل 0.8 دونك ça veut dire c'est x et y c'est 1,1. Donc qu'est-ce qu'on dit à la fin? On dit que le couple solution de ce système c'est le couple 0,8 et 1,1.